نرحب لي بارتنير نتاعنا الفيدراسيون دي سبور سكولير ومدام فاطمه هاي بحلانا بتبع نهنيوها الساعه الوظيفه الجديده هي ومش تعيش معنا اول اديسيون كذلك سي كمال القدسي والجامعه التونسيه لكره القدم البارتنير نتاعنا في التورنوا سي في اللي نعيشوا زاد للمره 13 كذلك مدام عايشي معنا المره الثانيه السنة وكذلك معنا من جمعية الروح الرياضية بتبيعها سي حسن من الفرق ليه بعد يحكينا المشاركة بتاعه اللي مشكول السنة أول مرة مع الدونيشنز كارت. Alors, nous, on voulait continuer justement cette piste-là et la collaboration avec la Centre Médico-Sportif. Et on n'a pas trop changé dans ce volet-là. Maintenant, le changement, ça se retrouve surtout du côté sportif, où là, on voulait encore promouvoir plus que dans le passé. On travaillait déjà beaucoup sur les valeurs, mais on voulait encore renforcer ça et mettre plus d'emphase sur le fair play. Et là, on va commencer une partenariat avec l'association pour le fair play en Tunisie. Et alors, je souhaite une 13e DNC qui est au même niveau que le 12e et que tous les autres qu'on a déjà connus. Je souhaite encore remercier tous les partenaires qu'on a et qui font que chaque DNC se déroule dans les meilleures conditions. Et je suis ouvert pour les questions à la fin de la conférence de presse. زرت مدرسة حي الحبيب بالدين اللي فازت بالمركز الثاني في الدورة 12 شفت عينيا على عين مكان قاعة جاهزة أحدث الكمبيوترات يعني الصالة الإعلامية كانت بالنسبة لي حدث كبير في الحي في مدرسة ابتدائية يمكن نقول عليها من المدارس اللي تحتاج فعلا المساعدة وقديش أنا فرحت كانوا من الصغيرات هم اللي جابوا الانجاز العظيم لمدرستهم وانا كرئيس الجامعه التونسيه لرياضه مدرسيه وجامعيه يعني كان نشكر في هذه المبادرات اللي لزنا على كونها اعطت الفرصه كونوا التلامذه ساقيهم يجيبوا انجاز كما هكا لمدرستهم وما تتخيلوش الفرحه اللي كانت في عينيهم فرحه المدير المدرسه نتاعهم بالانجاز ما نحبش نطول بركه نحب مضابية دورة 13 تكون متميزة أكثر إن شاء الله وفي فلوس بقى